ہا، اساں پٹواریاں کوں پیسے ݙے کے مروا آندے ہیں، جان چھٹی رہوے، ݙیوݨا ہی نہیں۔ میرے کولوں لوگ اے مسئلہ پچھن، اڄ کل پتہ ہے ڈھیر مسئلے کیڑھے پچھدن؟ ہاں سئیں مولوی صاحب، فطرانہ کتی ہے؟ بھئی اتی ہے۔ اچھا مولوی صاحب، فطرانہ اپݨی دھی کوں ݙے سڳدے ہیں؟ اللہ دی قسم ہے، دل پھٹݨ تے آ ویندے۔ کیا تیݙی دھی فطرانے گھندے وے ظالماں؟ فطرانے غریبیں کوں ݙے۔ آہدے میری دھی مستحق ہے۔ اے دھی مستحق ہے تے تیݙی بے وقوفی دا نتیجہ ہے۔ دھی تیݙی مستحق ہے تے تیݙی سمجھو اے بے وقوفی دا نتیجہ ہے۔ اپݨی دھی کوں فطرانہ ݙیندیں، تیݙا ہتھ کمبدا نہیں؟ تیکوں اللہ نے روزی روٹی، اونویں 10,000 ݙے چا دھی کوں، تیݙا خون ہے، اللہ آہدے ݙیسیں میں تیݙے تے راضی تھی ویساں۔ عشر جݙاں کڈھیم دھیریں دو بھیڄیم، زکوٰۃ جݙاں کڈھیم دھیریں دو بھیڄیم۔ ہݨ فطرانہ مارکا ودے پچھدن، میݙی ہک دھی ہے سئیں، بڑی غریب ہے شودی، میں اوکوں ݙیواں چا؟ لا حول ولا، اگرچہ ݙے سڳدے ہو، میں منع نہیں پیا کریندا، لیکن خدارا غریبیں کوں ݙیو، دھیریں کوں اونویں تحفے ݙیو، فطرانے نہ ݙیو۔ دھیریں کوں تحفے ݙیو، دھیریں دے اتے اونویں خرچ کرو۔ پچھدے ودے ہوندن، مولانا، میݙی بھیݨ غریب ہے، میں فطرانہ ݙے سڳداں؟ آسمان کیوں نہیں پھٹدا؟ ہووے تیݙی بھیݨ تاں فطرانے دی مستحق ہووے، تیݙی جائیداد دا ہی کوئی فائدہ نہیں، تیݙے زمیندار ہووݨ دا، تیݙے پیسے دا۔ خوش تھی کے آہدے، مولانا، میں اپݨا فطرانہ بھیݨ کوں ݙے آیاں۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ اونویں 10,000 بھیݨ دو بھیڄ چا، تیݙے پیسے اچ کمی تھی ویسی؟ غریبیں کوں تلاش کر، غریبیں کوں۔ اللہ دا ݙر دل اچ رکھ۔ دھیریں بھیݨیں ساݙے شر کنیں محفوظ نہیں۔ ساݙی زندگی ساری ایویں اجیرن پئی گزردی ہے۔ او تہاکوں قرآن دیاں آیتاں کجھ سݨاواں تے بات مکاواں۔ کیا پیدا کرݨا چاہیدا ہے دل اچ؟ ٻولو۔ واللہ اے اگر نعمت نصیب تھی ڳئی، ساݙے ورگا اللہ دا ولی کوئی کائنی۔ اللہ قرآن اچ آہدے، اہل ایمان، قرآن ہے۔ اللہ آہدے، اگر میں اللہ تے یقین کریندے ہو، میں اللہ دی تہاکوں وصیت ہے، قرآن ہے، میݙی وصیت ہیوے، میݙی وصیت ہیوے۔ یا اللہ کیا؟ اللہ آہدے، ولقد وصینا الذین اوتوا الکتاب من قبلکم وایاکم ان اتقوا اللہ۔ میں اللہ دی وصیت ہیوے، میں اللہ وصیت پیا کریندا وے، باقی جیویں دل آہدی وے کرو، پر میں اللہ دی وصیت ہیوے کہ میں اللہ کنیں ضرور ݙردے رہوائے، ضرور ݙردے رہوائے۔ واللہ اے ساݙے نبی دی واری، ساݙے نبی دی۔ میرے نبی سئیں فرمیندن، اوصیکم بتقوی اللہ۔ اے میری امت دے لوگو، میں آمنہ دے لال دی وصیت ہیوے کہ اللہ کنیں ݙردے رہوائے۔ حضرت حسن میرے نبی دا نواسہ ہے، تے کھجور دا داݨا چا کے کھاوݨ لڳا ہا۔ اللہ دے نبی دی نظر پئے ڳئی ہے، میرے نبی دوڑ پئے تے آپ نے فرمایا، حسن، پنڈ دا داݨا کڈھ سٹ۔ نانا جی ٹھیک ہے، کڈھ سٹیمی۔ آپ نے فرمایا، جتھوں تیں پنڈ دا داݨا چاتے، اتھاں فطرانے دا مال پیا۔ اللہ پاک نے صدقے دا مال تیرے نانے دی آل تے حرام کر ݙتے۔ اگر توں پنڈ دا داݨا کھا ونڄیں ہا، میکوں ݙر پئے ڳیا ہا، اللہ میݙے کنیں پچھ گھنے ہا تے میں اللہ کوں کیا جواب ݙیواں؟